بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما در جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیہ بداں۔ ما وتی دیوان شر وشت کناں، ہمے دعا کناں اللہ سبحانہ تعالی مارا شمارا دین سمجھگ، دین سر عمل کنگ اور دین پیغام دیما رسینگ توفیق بداں۔ چونکہ ما وتی معاشرہ چاراں، ما ہر مردم را حق نیمگا دعوت دیاں۔ ما کوشش کنیں کہ نو یک مردمے اگر آئی کرا شریں پائدہ بیگاں، آئی ذمہ داری ہیں کہ دومی را بھی ہمیں پائدہ بارہ سوج بداں۔ علم بہ بیتیں، چاہے دولت بہ بیتیں، چاہے تی جند اخلاق بیا بانٹگا چہ گیشتر بڑی کم نہ بیتیں۔ تو مئے کوشش کہ معاشرہ اصلاح واسطہ ہر چوڑیں سوال بھی واجہ کرا بگرا شما کرا بیارنت انشاءاللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش برابر خیریت ہے؟ اللہ فضل و کرم، الحمدللہ، اللہ شما سلامت و شامل کن۔ واجہ چونکہ یک انچی سوال، اولی سوال، بلکہ شاید مئے معاشرہ نہ پورے دنیا توکا نوں ہمے وڑ چلگ ءَ۔ طاقتور وتی کمزور ءَ را اے واسطہ جاں کہ من طاقتور، منی طاقت ءَ دنیا بگندی کہ من طاقتور ہوں۔ جیسا امریکہ ءَ دنیا ملکانی سرا اٹیک کنگ ءَ، اسرائیل ءَ فلسطین ءَ جنگ ءَ، انڈیا ءَ جو است اودا جنگ ءَ، پاکستان ءَ بلوچانی سرا کپتا و پشتونانی سرا کپتا۔ تو اسلام اے بارے چی گوشی، یک طاقتور وتی کمزور ءَ را اے واسطہ بجن کہ من چہ کمزور تریں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. محترم، یک بہتریں سوالے، سوالے جواب دیگا پیسر ما وتی گوشداروکانا گوشیں کہ مئے اے ویڈیو کہ شمئے خدمتا کاینت و ما اش راہ دیں، مئے مقصد یقیناً ہمشیں کہ ما دین اسلام ءِ صحیح عقیدہ یا اور اسلام ءِ صحیح فرماناں تک شمارا برسینیں۔ تو اشانی توکا انتہائی اہمیں گپ ہستاں کہ آ مئے شمئے فائدہ ءِ واسطہ آیاں، پرچہ کہ اللہ رب العزت مارا ہمے دعوت ءَ دنت، ہستن اہل علماں کہ آہانا اللہ ءَ علم داتا کہ شما، بلغوا عنی ولو آیہ، اللہ نبی ءَ فرمائیں کہ چہ ما برسینت اگرچہ آ یک حدیثے، یک آیاتے بی۔ جی۔ تو لہذا ایشاں کہ ما پر شما راہ دیں، شاں گوش بدار انشاءاللہ، اور خاصتاً اے موضوع ہنو کہ اے سوال کہ جواب کہ بوتا، اشیا خوب گوش بدارے کہ آیا مئے اسلام توکا ظلم ناجائز، اے جائزیں یا جائز نہ ایں، چاہے یکے آئی اسلام نام سرا بکن یا کجام نام سرا بکن۔ تو محترم، اسلام اللہ طرفا پورے انسانیت واسطہ دین رحمت ایں۔ جی۔ کہ آ چہ آدم علیہ الصلوۃ والسلام شروع بوتا اور آئی تکملہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا بوتا۔ جی۔ اور اللہ رب العزت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارہ فرمانی کہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ ہچ پیغمبر واسطہ چو نہ گوشتہ۔ جی۔ پرچہ کہ ہر پیغمبر پیسرا آتکا یک قومی واسطہ، یک قبیلے واسطہ یا یک علاقے واسطہ محدود بوتا۔ جی۔ بلے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آ اللہ آخری رسول انت و آخری پیغمبر انت، چہ آئیا چہ بعد دگہ پیغمبر نیے، دگہ رسول نیے، اور آئی نظام، آئی قرآن، آئی دین، آئی شریعت پورے انسانیت واسطہ آخری شریعت انت۔ جی۔ پمشا اللہ تعالی فرمانی کہ محمد، من ترا پوریں عالم واسطہ، صرف مسلمان واسطہ نہ، جی۔ پوریں عالم واسطہ، چاہے آ انسان انت، چاہے حیوان انت، چاہے نباتات، ہر چی کہ للعالمین، عالمین توکا ہست انت، تو درستانی واسطہ یک رحمتی ہے۔ بے شک، جی۔ اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم وتی آ رحمت و شفقت ہم مارا پیش داشتہ و چہ دنیا شتا۔ جی۔ اور آ اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا فرما ہما وڑا رسینتگ انت۔ تو اللہ رب العزت سمجھنا وتی قرآن مجید توکا فرمائنی کہ ما وتی نفس سرا ظلم حرام کتا کہ ما یکے سرا ظلم بکناں، حالانکہ آ طاقتوریں ذات ہیں۔ جی۔ چاہے چہ مستریں طاقتور نے۔ بے شک، جی۔ بلے اللہ تعالی فرمانی، ما کسی سرا ظلم نہ کناں۔ ما اے دنیا توکا یک راہ انسان فلاح و بہبود واسطہ متعین کتا، ذریعہ پیغمبرانی شمارا گوشتگ گوں کہ اے شمئے کامیابی طریقہ یاں۔ جی۔ سمجھے نا؟ اشی سرا رویت شما دنیا و آخرتا کامیاب بے۔ پرچہ کہ اللہ رب العزت وقتی کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام جوڑ کو، جی۔ انی جاعل فی الارض خلیفہ، کہ من اے زمین سربرا وتی خلیفہ، وتی نمائندے بنائینگ لوٹاں۔ تو ملائکاں گوشت کہ اے اللہ، ما تئی تسبیحا بیان کنیں، ما تئی عبادت و بندگیا کنیں، تو یک انسانے جوڑ کنے کہ آ دنیا توکا فتنہ و فساد پیدا کن، خون ریزی پیدا کن۔ جی۔ تو بظاہر اگر ما بچاریں واقعی خون ریزی بوگا ہیں، جی۔ سمجھے نا؟ بلے اللہ تعالیٰ فرمانی آ چیزے کہ من زاناں شما نزانت۔ سمجھتے نا؟ تو ما بچاریں کہ ملائکہ صرف اللہ ءِ تسبیح ءَ بیان کناں، اللہ ءِ بندگی عبادت ءَ کناں، اللہ ءِ تعریف ءَ کناں۔ آہانا اللہ تعالیٰ ءَ مات پت نہ داتا، آہانا چک نہ داتا، آہانا دنیا ءِ ہچ قسمیں حاجت نیستیں، دنیا ءِ ہچی محبت اللہ تعالیٰ آہانی دل توکا مان نہ کتا۔ جی۔ بلے انسان ءَ رب العالمین ءَ دنیا ءِ محبت ہو داتا، مات پت ءِ محبت ہو داتا، چک ءِ محبت ہو داتا، مال و دولت ءِ محبت ہو داتا، جان ءُ مات و گہار درستیں چیزانی محبت اللہ تعالیٰ ءِ دل توکا داتا۔ پدا آئی مقابلہ اللہ تعالیٰ وتی محبت ءَ پیش کنت و ما چاریں ہما مسلمان کہ آہانا اسلام ءِ شریعت سرا عمل کتا، آ اے تمامیں محبت کہ باوجود آئی دل توکا موجود انت، بلے آ اللہ ءَ چہ درستاں ترجیح داں اور اے درستینانی ءَ سمجھانا محبت ءَ پامال کنت و اللہ ءِ محبت ءَ پیش داری۔ تو اللہ تعالیٰ فرمانی اصل جوہر ہمشیں، اصل محبت گوں وتی خالق ءَ ہمشیں۔ جی۔ ملائکہ تئی توکا اے صفت نے، تئی توکا من اے جوہر مان نہ کتا، تئی توکا دنیا ءِ محبت نے، مات پت ءِ محبت نے، چک ءِ محبت نے۔ من اے انسان دل توکا تمامیں محبتاں پیدا کناں، اش توکا فتنہ و فساد پیدا کنوک ہم بی۔ جی۔ تو حضرت آدم علیہ الصلوۃ والسلام کہ اللہ جوڑ کو تو ملائکان حکم دا کہ اسجدوا لآدم فسجدوا الا ابلیس۔ درستیں ملائکاں سجدہ کو، ابلیس سجدہ نہ کو۔ آئی تکبر غرور کو نہیں کہ یہ سجدہ انکار ات۔ جی۔ آئی ہمیں سمجھے کہ اللہ اے تو چہ خاکا جوڑ کتا و من چہ آسا جوڑ بوتگاں، من اعلیٰ تراں، من اشیا جو سجدہ بکناں۔ تو اللہ تعالیٰ فرمائے کہ من ترا حکم داتا تو فرت سجدہ نہ کتا، سمجھانا فرمائے کہ من چی اعلیٰ تراں۔ من تئی سجدہ انکار نہ کناں، بلے اسجد لبشر، سمجھانا کہ من آئی یک بشری ءَ سجدہ بکناں، خلقتہ من طین، تو آئی ءَ چہ ہاکا جوڑ کتا، منا چہ آسا جوڑ کتا، من چہ آئی اعلیٰ تراں۔ تو اللہ تعالیٰ فرمانی، اخرج فانک رجیم و ان علیک لعنتی الی یوم الدین۔ درا کہ تو رائندہ ئے اور تئی سرا تا قیامت منی لعنت ہے، یعنی منی چہ رحمتاں تو دور ئے۔ جی۔ تو آئی پدا اللہ کرا وتی گناہ ءِ بخشش نہ لوٹے کہ من غلطی کتا منا معاف بکن۔ جی۔ سمجھتے نا؟ آئی ہمیں پدا دعا لوٹت کہ اے منی رب، منا مہلت بدے تا روز قیامت، ہما روچک تو مردمان چست کنے، اے آدمی وجہا من چے، سمجھنا چے آ وتی اعزاز منی فگرگ بوتن تو ما، سمجھنا منی سرا تئی لعنت، بلے منا تو مہلت ہمینچو بدے تاک تو قیامتا مردمان چست کنے، من اے آدمی چک و نماسگان جنت روگا نیلاں۔ من اشان چہ پشتی نیمگا کایاں، چہ دیمی نیمگا کایاں، چہ راستیں نیمگا کایاں، چہ چپیں نیمگا کایاں، کجام کہ منی دست برو، من اشیا جہنما براں گوں۔ تو اللہ تعالیٰ فرمائنت کہ من ترا مہلت داتا۔ سمجھے نا؟ لأملأن جہنم منک و ممن تبعک۔ من جہنما چہ تو، چہ تئی تابعداراں، چہ تئی پارٹیاں، کرکا تئی پارٹیا قبول کن، تئی دعوتا قبول کن، آئیا جہنما پر کناں۔ منا کسی حاجت نہیں۔ جی۔ اور منی گنہگاریں بندہ، کجام وقتا تک تئی اگر سازشانی شکار بو، بلے پدا توبہ کو، ما آئیا معاف کنان کناں۔ انسان رد کپی۔ جی۔ شیطان آئیا دھوکہ داں، بلے اللہ تعالیٰ نبی فرمائے، کل ابن آدم خطاؤن، پرچا کہ اے آدم اولی دھوکہ وتی حضرت آدم ءَ دات۔ جی۔ اللہ حضرت آدم جنت ءَ داخل کو۔ جی۔ جنت ءِ سمجھنا توکا پدا اللہ گوش کہ اے درچک کرا مرو، اللہ سمجھنا امتحان، امتحان، جی۔ امتحان ہما مطابق اللہ، علم مطابق اللہ تعالیٰ اے تمام چیاں آرگا انگو۔ تو شیطان آتک دھوکہ دا کہ تو اے درچکا پمشا اللہ گوشی مور، سمجھے نا کہ تو پوران پبون اعلیٰ بے وغیرہ بے، سمجھے نا تو اگیں اشیا برے تو اعلیٰ بے، پمشا ترا اللہ گوشتا مور، چونکہ انسانی بشریت تو آ ہمیں گپان تو پچا کائی و ترا خیرواہی نمونے آتک پیش کو۔ تو درچکی وات اللہ تعالیٰ چہ جنتا در کو، آئی بے لباس کو، اپدا جدائیں قصے قرآن توکا موجود ہیں۔ جی۔ پدا نوں اللہ تعالیٰ وتی ہدایت راہ داتاں، فرمائنتے کہ نوں سمجھے نا جنت ءَ ہما مردم داخل بی کہ آ منی ہدایتانی تابعداری ءَ کن، اور آ مردم کہ منی ہدایتانی تابعداری ءَ نہ کن، گڑا آئی واسطہ جہنم ہے۔ اللہ جہنم و جنت جوڑ کتا۔ جی۔ تو اے نوں شیطان چونکہ انسانیت دشمن ہے، اللہ رب العزت ءَ اسلام رحمت ءِ یک دین پوریں بنائیں تا پوریں انسانیت واسطہ یک کامل ضابط حیات ہے۔ جی۔ حتیٰ کہ اللہ تعالیٰ ہماک تئی دشمن ہے، تئی مخالف ہیں، اللہ تعالیٰ پیغمبر ءَ قرآن مجید توکا وتی پیغمبر ءَ مخاطب ہیں، لا یجرمن شنآن قوم الی ان لا تعدلوا۔ یک قومی مخالفت کہ تو آئی مخالف ہے، آ تئی مخالف ہیں، تو آئی سر خلاف ہے، بلے اے طرح زیب نہ دن کہ تو سمجھے نا ظلم بکنے آئی سرا، سمجھے نا، بلکہ عدل بکن۔ پرچا کہ عدل قریب تر چہ تقوایا۔ جی۔ یک قومی مخالفت ترا ای اندازہ چہ مکن کہ تو ظلم بکنے، ناجائز بکنے، زیاتی بکنے آئی سرا، بلکن ظلم و زیاتی اللہ تعالی تئی دشمن خلاف پیغمبر فرمائے، لا یجرمنکم شنآن قوم علی الا تعدلوا، اعدلوا هو اقرب للتقوی۔ عدل بکن ہر میما۔ اللہ تعالی جائے فرمانے، واذا قلتم فاعدلوا، اگر تو حبر توکائے ہم، آئی توکا ہم عدل انصاف بکن۔ یکی آ تعریف لائق نہیں، آ تعریف آئی اندازہ آئی تعریف مکن۔ یکی آ مخالفت لائق نہیں، چوکا تو آئی مخالفت آئی اندازہ نہیں، تو ہمیں اندازہ آئی مخالفت زیاتی کنگا ہے، اے وڑا ترا اللہ تعالی منع کنگا ہے۔ واذا قلتم فاعدلوا، وقتے کہ تو خبر کنے، وتی خبر توکا عدل انصاف بکن۔ اللہ تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا ہمیں سمجھنا وصیت کتا کہ یک مزدور تئی کرا کارائیں گوں۔ تو اعلیٰ طبقہ یے، ترا پیسہ، یک مزدورے کا تئی محتاج تئی کرا کارائیں گوں، آئی کارانی توکا ہو، آئی دستا تعاون بکن گوں اور آئی مزا چائی ہیدے ہشک بوگا ساری بدے۔ جی۔ اے اسلام رحمتیں۔ ہمیں وڑا اللہ تعالی سمجھانا وتی قرآن مجید توکا مارا گوشگائیں گوں کہ یک مردمے، یک انسانے، یک انسانے سرا ظلم بکن۔ اے نہ کہ یک انسانے سرا ظلم کنگائیں، بلکہ پورے انسانیت سرا ظلم کنگائیں۔ جی۔ تو یک مردمے کشت، یک نفسے کشت، اے نہ تو یک مردمے قاتل ہے۔ تو پورا انسانیت چہ آدما بگر تاں روز قیامت پورا انسانیت قاتل ہے، بلاہیں جرمے۔ جی۔ پدا اے قتل توکا اللہ تعالی سمجھانا ہمیں اندازہ منع کتا کہ شیا اللہ تعالی فرمانی، ولا تقتلوا النفس التي الا حرم الله الا بالحق۔ سمجھانا کہ مومن ہما ہاں آنا اللہ تعالی منع کنگائیں کہ آ ناحقا مردمان نہ کشنت۔ الا ہما صورتے کہ آئی کشگ اللہ اجازت داتا، آ ہم حاکم وقت، نہ کہ عام مردما، نہ کہ عام پارٹیا، نہ کہ عام تنظیما، ہما کہ حاکمیں، آ سمجھن برسر اقتداریں، صاحب قوتیں، ہمائی اجازت ہستیں کہ آ اللہ حدوداں نافذ بکن۔ جی۔ تو لہذا اسلام توکا چاہے آ مردیں، جن سرا سمجھنا، آئی تقویت گیشتریں، بلے اللہ تعالی آئی اجازت نہ دنت تو وتی جنین سرا ظلم بکنے۔ جی۔ پتا وتی چک سرا ظلم کنگ اجازت نہ دنت۔ استاد وتی شاگرد سرا ظلم کنگ اجازت نہ دنت۔ حاکم وتی محکوم سرا ظلم کنگ اجازت نہ دنت۔ و اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم مارا اے سمجھنا حکم، اے گپ مارا چہ اللہ طرفا گوش گوں کہ آ اللہ تعالی قیامت ء ہفت قسم مردماں کہاں اللہ وتی عرش سائگ چیرا جاگہ دنت، چاہاں یکے ہما امام کہ آ عدل و انصاف کنت۔ جی۔ سمجھتے نا؟ تو عدل و انصاف ہر پہلو توکا مات پت سرا ضروری ہے، وتی چک سرا عدل و انصاف بکن، حتیٰ کہ پتے وتی چکاں، سے چار چکاں، یک چکے آئی ء دوستریں دل توکا، آئی گیشتر خدمتا کن، آئی گیشتر سمجھتے نا خیالداری ء کن۔ جی۔ یک پتے کہ یا رسول اللہ من وتی چکا لوٹاں، اے چک منی سمجھنا فرمان بردار ہے، من شیا لوٹاں چیزے بدیاں۔ اللہ نبی فرمائیں ترا دگہ چک ہا نہیں؟ فرمائیں منا دگہ چک ہا۔ فرمائیں تو درستاں یک گوڑا دیا نہ دیا؟ فرمائیں نہ، من صرف اشیا دیگ لوٹاں۔ فرمائیں تو اتکگے کہ منا ظلم سرا، ناجائز سرا وتی گواہ ببنائینے، بلکن ترا وتی درستیں چکاں توکا بل یکے تی خدمتا کن، یکے نہ کن۔ یکے ترا دوستریں، یکے دوستر نہ ایں، بلے وتی زند توکا ترا درستانی مطابقا، یک مطابقا عدل انصاف کنگی ایں۔ پتا اجازت نے چکان سرا ظلم بکن، مردا اجازت نے جنین سرا ظلم بکن، استادا اجازت نے وتی شاگرد سرا ظلم بکن۔ ظلم ظلمات یوم القیامہ، ظلم، ظلم روچا قیامت ہے گا۔ اسلامی تعلیمات کہ آ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا گوشگا ایں گوں کہ مئے قائد اعظم جناب محمد رسول اللہ ایں کہ آ سراپا رحمت بوتا پورے انسانیت واسطہ، نہ پورے انسانیت واسطہ بلکہ پورے عالمین واسطہ، صرف انسانیت واسطہ نہ، جی۔ پورے عالمین واسطہ رحمت بوتا۔ تو مرچی کہ ما اے ظلماں گندگا ایں، ظلم ہمیشہ غیر مسلم ء کتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ء تاریخ ء تو بچارے، اصحاب رسول اللہ ء خلفائے راشدین تاریخ ء تو بچارے، یکی ء کہ اگر آ مخالف بوتا، سمجھے نا، قیدی بنائینگ بوتا، پدا قیدی سرا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ء ظلم نہ کتا۔ جی۔ بلکہ آئی ء گوں ہما اخلاق ء پیش اتکا کہ پدا ہما اخلاق ء متاثر بوتا، گوں اسلام ء آورتا۔ جی۔ اے قیدی ء جنگ، قیدی ء تکلیف دیگ، قیدی ء سزا دیگ، قیدی ء پہ زور منارینگ، اے غرب ء و اسلام، چہ اسلام ء پیسر کافرانی شیوہ بوتا و تا روچ مروچی تک کافرانی اے اسلامی چیزے نہ ہے۔ جی۔ سمجھتے نا؟ تو مئے علاقہ توکا کہ مرچی باندا ما گندگاں، خاصتاً مئے پاکستان ء، سمجھے نا، اور اے دگہ ملکانی توکا کہ آ غیر مسلم ملکاں ظلم وتی انتہا ء رستا۔ جی۔ و اللہ تعالی فرمانی، ظالما ما مہلت دیاں، انچو پیسرا ما یک پروگرامے توکا گوشتگ ات، ظالما ما مہلت دیاں، بلے وقتی کہ من گفت گڑا ما آئی ء یل نہ دیاں۔ و ان بطش ربک لشدید۔ ظالم اے مسمجی و اللہ تعالی قرآن توکا فرمائنی پیغمبر صلی اللہ علیہ وسلم، ولا تحسبن اللہ غافلا عما یعمل الظالمون۔ آ ظالم اگر جرنیلے، اگر افسرے، ڈی سی اے، کمشنرے، سردارے، میرے، نوابے، ہرچی بیتیں، اللہ تعالی فرمانی ظلم کنگائیں۔ ماورائے عدالت، ماورائے قانون، اسلامی حکمان چی بغیر آ ظلم تشدد کنگائیں، من خدا گندگائیں، اے پیغمبر منا غافل مسمجھ، اے عملہ کہ ظالم کنگائیں، من یک روچے مقرر کتا ظالم گرگے کہ آ روچا آئی چم سر توکا کاینت۔ جی۔ سمجھتے نا؟ تو لہذا اے ظلم کہ مئے ملکانی توکا بوگاینت، ما انچوک پیسرا یک پروگرام توکا گوشتگا کہ اے فرنگی نظام ہے، جی۔ اسلام اے چیز اجازت نہ دنت اور اشیا مردم گوں اسلام ء مجوڑائنی۔ باز مردم میں ہمیں سمجھی وجہ پاکستان اسلام نام سرا بنائینگ بوتا، اش توکا ہچ شک نہیں۔ پاکستان ء ہما بزرگان، اہل علم ہما زمانگاں سمجھانا کہ مارا گوں ہندوستان انگریز جدا بوتا تو مارا مسلماناں یک ریاستے لوٹی کہ ما اودا وتی اسلامی احکاماں نافذ بکنیں، وتی اسلامی حدودان توکا زندگی بگازینیں، مارا یک ریاستے ضرورت ہیں۔ اور آ ریاست ء سمجھتے نا نعرہ ہمیں تک پاکستان مطلب چیئے کہ اللہ حاکمیت، لا الہ الا اللہ، عقیدہ توحید نافذ بی اور مسلمان، تو مسلماناں، انڈیا مسلماناں، ہندوستان مسلماناں قربانی دات، وتی جان مال درست قربان کتاں اور اے وطن حاصل کو۔ بلے وطن حاصل کنگا چی بعد پدا اس سرا قبضہ ہما ظالمانی بوتا کہ تا روچ مروچی تک ہما ظلم آئی سرا جاری ہے۔ مستریں غداری پدا ہما حاکم کہ ہمیں برسر اقتدار بوتگاں، چاہے آ مسلم لیگ بی بی، چاہے آ دگہ پارٹی بہ باں، چاہے آ دگہ میر و نواب سردار بہ باں، کہ آہانا ہما عہد و پیمان گوں اللہ کتگ ات کہ ما ادا عقیدہ توحید قائم کنیں، ما ادا اسلامی شریعت کاریں، ما ادا اسلامی نظام کاریں، ہماہانی جند ء خدایا گوں غداری کتا۔ اللہ تعالی فرمانی، اوفوا بعہدی اوف بعہدکم، ہما وعدے کہ شما عہدے گوں من کتا، آئی وفایا بکنے، گڑا من وتی وعدہ گوں شما وفا کناں۔ جی۔ سمجھے نا؟ شما ایمان آورتگ، وتی ایمان سرا پدا ظلم مکنے، ناجائز مکنے، شرک مکنے، اسلام ء یلہ مدے، اسلام ء حاکمیت ء بمنے، اللہ ء حاکم بمنے، تو منی خدا وتی رحمتاں، آسمان ء دروازگانی رحمت ء پر شما پچ کناں۔ جی۔ مستریں غدار، مستریں ظلم ہما انت کہ آنا گوں خدایا سمجھے نا دھوکہ کتا۔ جی۔ آ مئے حکمران انت، آ مئے سرداراں، آ مئے نواباں، آ مئے میر و معتبراں، ہرچی کہ اے نظام توکا گوں ماہاں شامل انت گوں۔ سمجھتے نا؟ تو ما اے مسمجھیں کہ پاکستان اور اسلام، لہتے گوشی وجہ پاکستان سلامت ہیں تو اسلام سلامت ہیں، پاکستان خدا مکن شو تو اسلام، اسلام چہ پاکستان ء پیسری نہیں۔ 1400 سال ہیں۔ بلکہ اسلام بھی ہے، پاکستان حفاظت ہیں، اسلام نہیں ہے، پاکستان حفاظت دروگ ہے۔ جی۔ سمجھے نا؟ زی فیری میں سمجھے نا، جماعت سربراہ حضرت علامہ سینیٹر ساجد میر حفظ اللہ تعالی ایک پروگرام کتگ ات۔ حکمران ہمیں گوشگ آئیں کہ شما، ما ہر کا پروگرام کنے استحکام پاکستان۔ استحکام پاکستان ہما وقت ء بوت کت کن، انک پہ جلسہ و پہ پروگرام، پہ جنڈا لہرائینگ و پہ سمجھانا جنڈا ء بلند کنگ و پہ وتی فوجی تلو لرو سمجھانا اے چیزان توکا استحکام پاکستان بوت کت نہ کن۔ استحکام پاکستان ء دو چیز انت کہ آ ضروری انت کہ آ ببن و پاکستان مستحکم بی۔ یک ایش انت کہ اسلام نافذ بی پورا مکمل۔ جی۔ ہما بنیاد سرا کہ بنائینگ بوتا۔ دومی ایش انت کہ ہر فرد ء حقوق ذمہ داری، آئی عزت ء حفاظت، آئی جان ء حفاظت، آئی مال ء حفاظت، آئی ء رزق دیگ، آئی واسطہ رزق ء دروازگ ء پچ کنگ، آئی ء سہولت دیگ، اے ریاست ء فرض انت بلا تفریق۔ پوریں قوم ء ہرچی کہ آ ملک توکا، آ سرزمین توکا، نوں گڑا پاکستان استحکام بی۔ بلے ہنوں کہ ما حالاتاں گندگائیں، نہ اسلام ہا اور نہ انسانیت ء حقوق دیگ بوگائیں گوں۔ جی۔ سمجھے نا؟ تو ظلم ہما اندازہ رستہ کہ ما گندگائیں، اے اللہ ء پدا عذاباں کنوں اتکگ انت۔ مئے حکمران ہوں شرمندگاں، مئے طاقتور طبقہ ہوں شرمندگیں، مئے فوج ہوں پہلیں، بلے او تقریران کناں۔ بلے ما گندگائیں کہ عوام نفرت، چاہے مذہبی طبقہ بہ بی، ما پاکستان دشمن نہ بوتگیں، نہ ہیں۔ مئے مذہبی طبقہ ہم، مئے عوام الناس ہم، مرچی کہ مئے اے بلوچستان حالاتاں ما گندگائیں، مئے چندے گہاراں بیچارہ کہ آہانا وتی جند ء چکانی، فرزندانی تصویر گوناں اور احتجاج توکایاں اور شاباشیں بلوچ عوام ء ما شاباش دیاں چہ ہر کجا، چاہے راجن پور ء ڈیرہ غازی خان ء بگر تاں کوئٹہ و تاں پنجگور و تاں تربت و تاں کہ مئے سیستان و بلوچستان ء آئے، بلوچستان ء بروتیں، درست یک آواز انت کہ مارا سمجھے نا، مئے مجرمانی جرماں مارا بگش گوں۔ مئے مجرماں وتی عدالت ء، وتی جند بنائینتگیں عدالت ء کودا انصاف ء توقع نے۔ ہما عدالت ءَ پیش بکن، انگا ما سمجھتے نا، بلے اے ریاست ادا ہم فیل ایں۔ جی۔ اے ریاست ءِ ظلم وتی انتہا ءَ رستگاں، مرچی اللہ ءَ سمجھنا آئی ءَ پیش داشتا۔ سمجھتے نا؟ ما زی پروگرام ءَ چارت کہ مئے وزیر اعلیٰ صاحبہ و اسحاق ڈار سمجھنا کہ آ کائیں تقریرا مہلوک، چور چور آہانی سمجھنا، نورانی چہرہ چو سیاہ تری تو سہر تری۔ جی۔ پرچہ شمئے ظلم آں، شمئے ناجائز آں، شما حکومتی طریقہ طرز نزانے، نہ شما اسلام آں، بس شما طاقتور ایں، ما سمجھن آہنی ہاتھوں سے نمٹیں گے۔ آہنی ہاتھ نمٹگا تو وس کتا تو ملک توکا امن امان کت نہ کنے۔ جی۔ بلوچ ءَ چاہے پشتون بی، چاہے بلوچ بی، چاہے سندھی بی، حتیٰ کہ چاہے پنجاب توکا غریب مسلمان بی، آئی نوں فیصلہ کتگ کہ تئی اے پالیسی ظلم و تشدد مارا منظور نہ ایں۔ جی۔ جنے بجن، کشے بکش، بلوچ عوام چست ایں، سمجھے نا؟ ما ستر بگشیں انگو آنگو پرچہ ظلم ایں۔ ظلم انتہا، جی۔ سمجھے نا؟ ظلم انتہا ایں۔ جی۔ تو ما گندگا ایں کہ مئے ماشکیل و اے علاقہ توکا، سمجھے نا، فوج ہما کہ ہما علاقہ سرحد توکا ایں، مہلوک وتی ٹیل ءِ و ڈیزل ءِ کاروبار ءَ کنگا ایں اور تئی چمانی کلا بوگا ایں، تو گندگا ئے، بلے ہمودا تو ڈرائیوراں ایں گرما، سمجھے نا، شپادا شپاد راہ دیئے کہ اودا آف نے تنا مرتگ انت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ رحمت دین ہمشیں، واجہ فرمائیں یک مردیں بدکاری ات، خرابیں مردمی ات، بلے راہی ءَ روگا ات، تنگ ات، چاہے دیتی آپی وا، پدا پاد ات، چاہ دنا آت یا کچکے سمجھے نا تنگ انت زبان، پدا آئی وتی بوٹ ذریعہ یا وتی ہما چادر ذریعہ چمودا آپ آورت، ہمے کچکا دات، ہمے کچک سر رحم کو، اللہ تعالی آئی تمامیں گناہ معاف کتاں یک حیوانے سرا۔ جی۔ اور تو یک اسلامی فوجی وتارا گشے اور اسلامی وتارا مردم گشے اور وتارا اسلامی، تو انسانانا بجائے آپ بدیے، تو آہانا اے بلاہیں ریکا تنہا یلہ دیے، برو بلے برنت، آہانی پاد سواساں کشے بلے پاد سچنت، آہانی گاڑیاں ہمے ریک توکا تو ہاک مان کنے بلے سرت کت مکناں، آہانی شکراں یا شیراں یا چیاں تو چو سمجھے نا ہنجر جنان کنے، اے ظلماں خدا گندگائیں، مرچی خدایا گپتا۔ جی۔ اے سبقاں سمجھتے نا کہ وتی پالیسی ءَ بدل بکن، وتی رجحان ءَ بدل بکن، اے ظلماں ما وتی بلوچ قوم ءَ گوشاں کہ اشاں گوں اسلام ءَ تعلق ہی نہیں۔ جی۔ سمجھتے نا؟ دومی ما وتی قوم ءَ اے ہم وصیت ءَ کناں کہ اللہ مظلومانی مستریں مددگار ایں۔ بے شک، جی۔ اللہ تعالی مظلومانی مدد ءَ کنت۔ جی۔ رب العزت مظلومانی حمایت ءَ کنت۔ جی۔ اللہ تعالی سمجھتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درستیں مظلومانی قائد ایں۔ جی۔ انچو ظلم خواجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا بوتا، ہچ انسان سرا نہ بوتا۔ تو مظلومانی قائد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایں۔ جی۔ ما اللہ بے حال مکنیں۔ بے شک۔ سمجھتے نا؟ پرچک چہ خدایا مستریں مدد کنوک نے۔ اے کافر مئے دوست نہ آں، جی۔ مئے دشمن آں، چہ ما اسلام ءَ پچ گرگ لوٹاں، ما اشان تقلید ءَ مکنیں، ما آہانی گپانی سرا بھروسہ مکنیں، بلکہ مارا وتی خدا ءِ سرا نبی کریم صلی اللہ علیہ وسلم گوں وتی جند قوم ءَ مکہ توکا مڑتا اور گوں وتی جند قوم ءَ سمجھتے نا، وتی ملک یلہ دات اسلام خاطرا، وتارا مضبوط کو، پدا آتک اسلام جھنڈا ئی لہرائینت، جی۔ عدل انصاف نظامی قائم کو۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی قوم ءَ نہ گوشت کہ من شمارا مکہ ءِ قسم ءَ دیاں، نہ گوشت کہ شما حمزہ ءِ خون ءِ قسم ءَ بورے، نہ گوشت شما سمیہ ءِ و عماری سمجھے نا و یاسری خون ءِ قسم ءَ بورے، نہ گوشت شما بدر احد، بدر شہیدانی قسم ءَ بورے، بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہر وقت ءَ قسم وارت، فرمائنتے، والذی نفس محمد بیدہ، من ہما ذات قسم ایں کہ منی نفس ہمائی قبضہ ایں، آ کئیں؟ اللہ رب العزت ایں۔ فرمائنتے کہ منا رب، کعبہ رب قسم، نہ کعبہ قسم ایں، کعبہ قسم ورگ ہم جائز نہ ایں، منا کعبۃ اللہ رب قسم ایں۔ ہمے وڑا ما وتی بلوچ عوام ءَ گوشیں کہ شما گوشیں مارا سرزمین قسم ایں، اے شرک ایں۔ اگر تو آ سرزمین ءَ ہمے وڑیں عظمتے دیگ چو خدائے عظمتیں، کفر توکا تو کائے۔ جی۔ اگر تو آ وڑیں عظمتے مہ دیئے، بلے تو گوشے منا کرا شی عظمتے ہا، من شی قسم ءَ وراں، آ ہم سمجھے نا یک بلاہیں گناہے، بلکیں تو ہمے قسم ءَ بور کہ منا وتی گل زمین ءِ پاکیں پروردگار ءِ قسم ایں۔ قسم ایں، جی۔ منا وتی شہیدانی پاکیں پروردگار ءِ قسم ایں کہ ما وتی ملک ءَ گوں وتی سمجھے نا شہیدانی خون ءَ غداری نہ کناں، جی۔ وتی رب ءِ قسم ءَ بور اور وتی رب ءَ یاد بکن۔ من تئی مات گہاراں گوشاں کہ شفا نیما سمجھے نا شما در پہ درے، بلے وتی رب ءِ درما، انچو کہ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام سرا ظلم بوتگ ات، حضرت بی بی عائشہ سرا ظلم بوتگ ات، چے فرمائنتے، اشکو بثی و حزنی الی اللہ۔ اے اللہ، ظالم وتی انتہایا رستا۔ ظالم وتی ظلم انتہایا رستا، من وتی گم و فکراں اللہ تئی حوالہ ءَ کنگا آیاں۔ جی۔ تو اللہ فرمانی، گڑا منی لٹ ہم کئیت و منی لٹ بے آواز انت، اور ظالما ضرور لگی۔ تو لہذا ما اے ظلمانا گوں اسلام ءَ مجوڑائینیں کہ اسلام اے چیزانی توکا سمجھنا بری ایں۔ جی۔ اور اے ظلم یقیناً ظلم ءَ ناجائز ہم بوگا انت گوں۔ جی۔ اور ما ہم، و مستریں ظلم انسان ءَ آ وتی جند ءِ نفس سرا ظلم کن کہ آ دین اسلام ءِ احکامانی سرا عمل مکن۔ جی۔ دین اسلام ءِ اصولانی سرا عمل مکن، آ ہم مستریں ظلمے۔ جی۔ تو اے وڑیں ظالم کہ خدای حکماں بہ ٹکرائینی، گڑا آئی سرا ہم اللہ تعالی وتی ظلماں، وتی عذاباں نازل کن، کجام عذاب شکل ءَ بیاینت تنگو۔ جی۔ تو ما اگر لوٹیں خدای رحمت مئے سرا بیایاں، تو مارا اللہ ءِ دامن گرگی انگو۔ تو ما بی وائی سی ءِ سمجھینا قائدین ءَ کہ آ سمجھینا عوام آہانی دمبائیں، مئے دعا و ہمدردی گوں آہاں گون انگو، جی۔ سمجھینا۔ اگرچہ ما ناجائز ءِ حمایت ءَ نہ کنیں، جی۔ چاہے آ ناجائز ءَ بلوچے بکن یا ہر کسی بکن، ظلم ظلم ہے۔ جی۔ قتل قتل ہے، اگر بلوچے بکن یا حکومت بکن، آ قابل مذمت ہیں۔ جی۔ سمجھینا۔ حکمران کہ اللہ یا طاقتے داتا، آئی سرا اللہ فرض کتا کہ عدل و انصاف بکن۔ جی۔ اور بلے مئے اے حکمران کہ ہنو مئے سرا مسلطاں، چاہے فوجی جنرل بباں، چاہے مئے اے سول بباں، اے نہ نماز زاناں، نہ نماز کناں، نہ اے دین اسلام ءَ زاناں، نہ اے احکام، چشاں چہ ما اے توقع بداریں، اے بوت کت نہ کن۔ تو مارا یک انقلابے ہنچیں آرگی ایں کہ مارا ہما طبقہ آرگی ایں کہ آئی ءَ چہ درستاں پیسر خدائے ترس ہست ایں۔ بے شک۔